اول شي، السلام عليكم ورحمة الله وبركاته. شلونكم يا شباب؟ ان شاء الله بخير. طبعا هذه الصور مو صور جوري، هذه صور وحدة اسمها مشهورة سارة الكندري. زين، فيا شباب لا تنشرون اشياء. انا طبعا اليوم طبيت على التيك توك وشفت يعني صور عارية زائد يعني 25، مو زائد 18، وكاتبين عليها جوري. يا شباب خافوا الله، خافوا مخافة الله. هذه الصور اللي جاي تطلع لكم هذه اسمها سارة الكندري. زين، فيا شباب اتمنى بعد لحد يدخل ويبحث ويكتب صور جوري. طبعا انا اسف على العنوان اللي كتبته، بس حبيت اوضح لكم بهذا الفيديو. المهم يا شباب، اذا شفت هذا الفيديو، انا حاليا 707 مشترك. يا شباب دخلوني 1000 مشترك، زين، وراح انشر لكم، العفو، شروحات و gameplay وكل شيء. فيا شباب لا عاد تبحث وتكتب صور جوري. الهكر لحد الان ما نعرفه ولا ناشر شيء. تحياتي لكم.